عزیزان و ماتا لوی خبگان چه پزڑ کے دی وقت کے دے آغا دا دے چه زمون دا ملک خلق جلسے تقریرونا عرصہ آوری خلو یا دا افسوس خبر ادا دا چه ترو آؤٹ قوم چه دے اپا خبر نہ پوئی دا قوم مزاج صدا سے عجیبہ اگر دے دو چکا ہر سڑے را پاس او تقریب شروع کی نو دا قوم ورتکینی اوری اس پدی ڈنگ دوی ندی چھ آیا دا سڑے چھ دا سوئی دا ددی اہلم دے او کنا پدی ندی کچھ مرے لگا تازائی او چھ غڑانگا گندی ہوئی بدا خلق ورپسیش ددی وجن ماں طبیعت مایوس رمے نہ گوڑ چدی خلق ہوتا تقریر ہو عزیزان دین پزے پرے دا مسائل پزے پرے دا پدی ملک کی تاسو اگو رہے پا بازار کے بڈمان روانی ڈولکی بور سرائی آو پا بانس کے بے دو ٹوکرائے چولی یو مخ کے بز وڑن دی یو برس تو زوڑن یو سپنگیرے بے پیدا کرے یا غب مخ تگڑی سید حسن سرکار دی ڈالی پی جان دی اے ڈالی اس ویچ کسوید دنیا غنڈگان و بدماشان ور سر روان دی جگڑم کئی مرائی ندی نیسی فتوام در باندے لگئی تو آیا چکم قوم دا مزاجی چی دا اولیاء مزارات ہوتا پا گڑے دو پا ڈولکو پا کنجر تو براوانی دی قوم تب ہم خدا پاک خور اس خی یا دی قوم تب ہم اللہ تعالیٰ دے سکون جن نصیب کئی کدا ڈمان دمر خ خلق دے نتاسی دا مور او پلار قبر تا والی نبوزائی آخر تاسو کے دے چا مڑی خوبشوی کا نا کنا ٹول جن دیئے مڑی خوبشی نتاسو دا ڈمان دا خپلو مشرانو قبرونو تا والی نبوزے اول تا دبلے و باجے پی والی نگا گوائے چی دا اولیاء اللہ تاسو تا دمرا سپک و زلیل خکاری چی دا غیب پا قبرونو باندی تاسو ڈمتو بونا کر عزیزانو پا کلاو گوا گوا رہی تاسو تا نوتی خلق بیر پوی خلق او پوئی زکیئی چھے خزے سارا مرابی تارا پا کھلاو گو گنو آو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم
داغه فرمان دا دین دا قرآن کریم فرمان دا دین دے. نو دا قرآن او دا حدیث نہ بہر دین شتا آجی ویبا نشتا کر دین یا قرآن دے او یا حدیث دے دین اپا خوا دین نشتا زکا چی دین نامہ دا دا اللہ دا وینا او دین نامہ دا دا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا وینا دین پا خوا دین نشتا تا سراشی چی اگورو چی قرآن سوئی قرآن وئی چی کتاسو دا غواڑی چی زمونگ رابطا دی خدای سرا پیدا شی نما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا. پیغمبر چی کم شے تاسو تا دا خدای نہ روڑے دے اگا انی سے وما نهاکم عنه فانتهوا او کم شے نہ چی پیغمبر منی کری ای اگے نہ منی سے نو دو پیغمبر وینا دا دین دے داغ منا دا دین دے پیغمبر دا قبر متعلق سے ویلی دی دا قبر متعلق ویلی دی چی تاسو قبر تزائے زکا چی قبر کتو سرا سڑی تا تذکرہ دا موتو شی مرگ ور ترہ آیات شی او خپل انجام ور ترہ آیات شی چی دا حال بی اورز زمانی بس دغنا پاخوا قبرونو د پاسا نور کسی دا دین نه دی او دې کې شک نشتا ملا خوار چا سره پیدا کی هر چا سره ملا پیدا شي صاحب په قبر زه پنجاب کې پیښ شوی وم یو عرسو تقریر کئی چھے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون اولیاء باندے با خوف و خطر نہیں نو دیو سوئی چھے قبر وچ فرشتے آئیں حضرت جی دے مرید نو ہتھو پھڑیاس انہیں ایک تپڑ لگائی منکر نکیر نو دا خبری دیس تا سو منکشتا دا خلقشتا نا منکر دیشتا انہیں ایک تپڑ لگائی اور من کر نکیر نو کہن لگین کیوں بے شرما بے حیا کینو تو اتھوں پھڑے منو سرکار دا سہارا نصیب ہوئے بے حیا ہٹ جا میرے اگوں زوس ناست لکی خیال کوم چی یا اللہ اس پردہ میں ساتے دا خوٹول دغا طبیعت خلق دے او دی پسی زمان نمبر دے دسر بوز سے چل کر عزیزانو چل زدکی منگل چل نرز یومن علم سر لس من عقل پکاری
بازی ملیانو کی علم راشی عقل پکی نہیں نو دا سٹی گوسی خوری زانم غربی بلم غربی شور ہے چھو کم دلاو کم قوم کی چی عقل وی اگی اسمان سر خبری کی نن منگ کی عقل نشتا منگ دورز نہ بلی لذلیل بلی نہ بلی لذلیل بلی نہ بلی لذلیل بلی نہ بلی لذلیل نور قومونا گورے ما دا دنیا ملکونا کتل میں ہر ملک اسمان سر خبری کی او خپل ملک تچراشم منگ دورز نہ بلی لسپیرشو خزم پہ یو منڈے ہوئی زامنم پہ بلی منڈے ہوئی لونم پہ بلی منڈے ہوئی اس خو خز خیر ڈیرے ایڈوانس ہوئی زکا چھے باچائی دا آغا ورز میں جمعی موز کے بوڑا سڑی تاوی مالکا خزن خطنگ نہیں وچ مولا سے ببرا شوئے دا اس سڑی سر بزد سے چل کو اس حکمت عملی تا گوا زمان امبر ور پسیرا ما تقریر کی ہوئی چھے مولانا صاحب نے اولیاء دے متعلق جڑا بیان فرمایا بڑا مزیدار بڑا خوشگوار فلان فلان تقریر انہ دی بڑی مزیدار سی اس آیت کریمہ دے وچکار منو ایک لفظ ایک شبہ پیدا ہویا تے مہربانی کر کے میرے ایک شبہ نو بھی دور کر لو الا ان اولیاء اللہ لا خوف عربی وچ لام چار قسم تے آندے چار قسم لا نفی